تبلعني تقابلني تاجرة هاي تاجر زفارة يا رينا ياي رينا أنتي لا رادش يمسكنا له ينا ولا لا ينا معار ينا كل نجار ينا فكر يمسكنا له شلنا نقولنا هو ما فتوك اللي تفتنا هو مؤسساتهم اللي يفوتوا عندهم يا ولا أنا كنا اللي بيكون فتوك جمرة له تفتنا صفار شلال يا رينا ياي رينا أنتي يا رينا I love you tell me رينا ياي I love you too رينا رينا شلا تبل عني تقابلني تاجرة هاي تاجر زفارة تاجر هاي لك هو تاجرة ما تبل عني واي واي لا نكبل عكي لا صوتاي أفرغ تقعد تتخيل ها أفرغ تقعد تتخيل لا أنا يتقول تكون قدام قرصة قدام يا قدام وي يا قدام وي صو قرصة همزي كويني كوي همزي يا في الغلط فلو أكيد تغنن كلا يدرن خايب دنجرت يا تغنن حاجة قلنا رينا يكو لك خديش حتحسب معك رينا عيني ما أبو كل جزء كليش حتحسب معك خايب حتى نفسي كده اللي خايب هم يبهدوا ونفسك أنت كليش حتحسب ونسخة معك تحسودوا نفسك معك تحسب النغي أنا نسخة معك هو انت هو اي تحسب انها معلتي واذا شتاتيت يحسوية تحسب له دا تاب غورس كلها ابز غزا زلا تاب غور كزي ساعات غيرنا تاب زبال كنت تقول نابز غزا زلا اسك كومنت تصحفوا لا صوت ديديت ولا قبع Let's go guys دبل تاب شكور لي دبل تاب انا تاب غور كلها ابز غزا زلا تاب غور كلها واو تاب غور ابز لا تخال حسب متر كتب الاخير وانت كتب لي انا زيان ها عم بقى جايز خلطة سحر حد فلاور ميت كنت عاد تغميت عايز تسمع يوم يا ميت كنت وعدت او دحر بلوك مساعات وتصنح علاقات حد فرطة يا نين شلا لومي يطوعك الله يا انترفيو دا انترفيو خستا يا اسكو انترفيو فاميلي قلت فيها انترفيو لا انا يفلطني كوي يفلطني انترفيو قلقلش لسه عندنا على جايز فلاور لسه ثانك يو ابي ثانك يو برازري نويس كان حالو مع توصعنا اسكن ريناي اوصعنا خالي خلطة سوستاون دا فاميلي دا بالعجت متى دا بالماي فاميلي شلا فاني يو ماني عركي شلا يا عرك شلا زبل كمان نيك عركي الناس عركي برازري سعادة love so much برازري love so much thank you عرك شلا يو thank you نار خاصري في راس الكاد بعد نيك عرك thank you برازري شلا يا نان ريناي ويه أديس تمسي مساء تغني مش تعد ساعات متها نعبا خيلة أنا أكو عدي ساعة هون كل نبر ما غلا هو ما قالس كتشوينا نبليو ما قالس كتشوينا يا خليه هي تقراوي تقرينا لكم حدا كويس فترة تقراوي حدا كويس فترة هاي تقراوي إنسان حدا هو مو تاي قور خادم زيو واتشت نا أبلي بتصير لا
ما أنا يتفتح كيف يقول حاجة تشت مدانا شلا متيلهم قرفني نشلا متيلهم مسك قرفني هيك قورها ها هيك قورها خلو كل فتيتا እንኳር ንዓይሲ ነዞም ካብ ኤርትራን ኢትዮጵያ እቱ ዝብሉ ዘለዉ ቆልዑ ከማን ህልም ዘብሎም ዘለዉ ኣነ ሰሚዐ እምዳ እንታይ ለገድፉኒ ማንም አይኖና ማንም ሓቁኒ ተጊርካ ብስማ ዋ ያ ወላ ሓንቲ ያ ሓቂ እኳ ያው ነስገስክ ፋሚሊ ያው ድብል ነርስ ደብል ከይሃረምኩም መኸድኩም ፋሚሊ ኦይ دابل كده يحلفكم ماكو فاميلي من ينتزي ملاط رأسي قروة زلو بزقزع بودا نوتيفيكيشن تاتا عينت ملاط قورنا تخ ما استسأل كويس سلزي ملات كلنا تساعدنا كلنا يا خامي حساد ودي زيك حساد نورمال دامر ان شاء الله ملات قدني الخا يا خلا معناي ما عزل على زاسل زياده كلا انا خدني يسالني زلني انا اذكر زي كده هذا جيم زي تقطعنا نوركم ياو فاميلي تابتا كان نغركم زي تقطعنا نوركم أصلنا بفاميلي حنت جينا أصلنا فاميلي هوي تاب نقولكم تاب كان نقولكم فاميلي دائما أتسألكوا يا أبي كل تسألكوا إذا زي شكرا إزبالي قرصني I know كي قرص كما وي تقولنا وي لا مغنى تقولنا نستي تقولنا كمزي قلنا مالتي كمزي نابزي كمزي يا همزي وي لا أنت قطر تقولنا يا قطر كم زنات كزاوة كم زنات كزانا أوه هاي لا يعني عندكم جزية كم كنا روا ليش عندنا ربع عددا يشتري ربع تعدوا سكان عاطو زود سجم هلو أنا عسكته أتا دولي كلا مثلا داتا أيو داتا نايم من داتا ناتي داتا يسار عنزلا كأي غوين دا صبغ على له هو الداتا أيو الداتا أنت الداتا الداتا I don't know man فيلي take you أتا جيم نخسك جيم أتصاتنا family الداتا أنت الداتا ده لا أنا قبض زيدا خلي قال خونا من عرفت بيت مسلت كله خاي كونا ملات كله ناي بيت مسلت يا كابي من سيلنا أبي أنت يا سائل هذا خونا ملات شبرنا يا بس كتاب فاميلي تاب قبر كوبلين دا قبر كا با ناكدم يا يسوس ماني تاينا أملاخ بوي تازي كابا أبزنا تستابتا كوغبر كو تابتا ولا حقو تابتا كوغبر خاب تابتا غور نام لكوال نابز غزات مص يديتي يا يا يديتي يا فوتو ايكون يديتي اها كانا بيرو مدي انا بيرو من بس خاص ملات اين اركايا اها أبينا لك حدي صرفنا لا لا رش سلست عم بابا استاون سلست صح حدا سلست صح حدا عم بابا سلست حدا قال اوكي زول ما تسينا حاجه انت قال يا سلست يا ثانك يو سيكو فلاورز سلست فلاور ثانك يو فاميلي سلست عم بابا يا مليكم مالو ثانك يو ماي فاميلي بلو يا لا ما تسكي ما تعطينا عنش يا فام ثانك يو ماي فاميلي حط فلاور جايز دبل بسلسة مثلا لا
دائما داش. Thank you 11. Thank you Eritrea. كلا Eritrea. Thank you أنا قاعد يا. ما أنا شو صديق فيه كلا ما في شو بيت تمر عوستي تمر عودة ما نعاق زي مرعاك. أنا ما مغلى يعني عاوز لا خي عدبا عاوز لا خي عدب تمر عويت للي نعم كمر عدلني واس ساكت كرو ترى يدلي هاي مرعى حارف لي مرعى تمرعى أنت تقوين هذا التليفون قلم ساعت لكم زدت قاتم تخين قاتمه تايل طيب هذا قل خوينا لا تليفوني تتاغين هذا كيفون سأل ما أدي خوينو نعم تمام إذا قصتي بلايز بالسي أباي متسني يا حاجة طفيف يا تبلايز بال يا وندا هذا جنكاي ساعتنا ودي مازيا وجوزي أحسدنا لكم بحق زرابة يو باك كم رعاو كده نعقمه أنا ما مقال عينتي كوي خاني أنا عاوزي للخي عدي أبزل لك يا عددا ساكت عندي يا أخي المرعى أنا دحين كرري أنا مقالة تمتخنا يا نعقد على نعقد قنيل كلن حدثهم هاي المقالة يا أخي بجاج هو قصاص لك ديري يسكو جايز تريبل حاجة جالاكسي قطعنا أيوه جالاكسي سكا حنت جالاكسي سكا فاميلي حجز قطعنا سكا جالاكسي فاميلي جالاكسي فاميلي قطعنا يو فاميلي عسى شو عتا جالاكسي سكا فاميلي ليسكو فاميلي جالاكسي فاميلي جالاكسي كيدا زي أخي جالاكسي سيبون جالاكسي Haven't that part. What is seven is so much same That's Egyptian every day. Back to Africa, man. You might do it in Africa, baby. Coming back to Africa, man. Coming back to Africa. تاتا غورغولا كلار كيس لسه حد اساغولا سلسته فيوري فاز سلسته فيوري كيكو انا خلت عندها وايد هوني يا رب ما تعرفون قلت فلورس تهوني قلت فيوري جايز حراتك انا ادخل حراتك اين تنتاج بعد فيوري حنت فيوري فاز حنت فيوري ويلك حري روما يا فاكر ما نحر ما كنت أخستاي حمشوا مش نورني يا نحر ما فيور زي ما لبمو حمشوا وين نورني مش أنا بقول ليش لما نسعهم ديري خاطر أزير أنا مش لا ترى دكاس دي متكاني بنا ترى ما أصدقائي تيك توك عزي عزي هندي ساعات كيرا مسلكا فهمتي ثلاثة كني 3 دقائق 3 دقائق كدي على باخذ بو 6 ساعات ليت 6 ساعات 6 ساعات يا الحين لا يكون خا
ناتنا 22 ساعات كني ساعات 10 كوجح دولي مالتو يا أخو وقح دادي حجرا وقح نعم وقح يكون الوا زي دكسكو و دكس لا هاي تبيك هذه تقولي لا أنا لا مشيت دكس حكا مشيت دكس أنا لا مشيت ولا كده كوي تصحون لا جاكتي تراي وصيا أتو إلى التيك توك بقى أتو إلى التيك توك وين هذا كم سنة تيك توك واه سكجا ما لنا You want to use it? انت نقاب وينو نوصل لهم ينادوا ان شاء الله وينو نوصل سامعك ولا غياو جايز وينو نوصل لهم بحنت مين سامعك ولا غياو وين عادي الله غياو وين ولا تعال زي تقول شلا 36 نريكا 39 from يطلع اي ريكول يا صغا 36 عيني ريناي 36 ريناي انا كل ما انت بتشايهم لك ايلك علي فلتس نا انا ما رايش ما بعدين مو كل خي وانا سخات لان تلها كل زي ولوداني لك اسل اللي يفلت كويا الشر ما ركريك ده مريناي لا ورح اني مع السخات عليهم تلني يا كاو تايمينج جايز تايمينج حزي سنايب وينك وصلون ثانك يو تاب تقبلوا نقول كهم ما نقعد ثانك يو تاب تقبلوا لي زلهم ثانك يو مسوم تاب ثانك يو ماي فاميلي اي لاف سو ماتش وينك توصل حسيبه نيا تيري 6 نقول لك تري 6 لا تسبعمو لا انت تسحب لي انا كل خير اخر لينا تسند حفني لما انا تسي مش خلي راخر دمبي صحاب لا انت بدم 36 لا حكريك مان مش خلي راخنا انا لا لك مش تطوي 5 قرات تطوي انا كاي مريره وين برغزي هذا الشلا وين برغزي ها وينبر وانا كلام عندها وين تما تشكر لي تشكر كلام همزي لي تنيرها كم زي ايوه طبيب انا كوس وين بركفت مسلني نير كلا ناي صلولاتي ناي قلعي هم مزار لي خنس همزي سلتلها بخونه بعل سلطان بريزيدنت انديخا كونا مان بريزيدنت هم ناي بريزيدنت همزي سلتلها انا بريزيدنت انت لا تدعم بريزيدنت كن حارف بريزيدنت يوم مريض عمرها يا حريف لا حريف حق خي طعمات مريض عمري طعمات مريض عمري من قصة مريض عمري لكلو مريض عمري شو الله نعمل من بسرعة انت كم ما قبل في باوي زنا بقدم اي باشن فادو ناي بقدم اي ارجاس ليسكو تريبل امدحن تقزي قطعنا مكون ناي بقدم اي سعر كادو نسمان انتي زي خالاي وتي حاجه لنا ولا خنورو هو صدوا لين ما عاد ايش اللي معك ورق ما دايلا صدوا غنيم سبلا ورق ما دايلا نكوبني هو عبسرو نشلا ما ميداليا كلكم فوت غورو وش شلا تسعر منكم بريزنت كسرني ويلكم
سمع عنده وين وسيلته نا ثانك يو تاب تقبل لهم يا ثانك يو تاب تقبل لهم ثانك يو ماي فاميلي هاي حزينتن أمارنيا تلمامد بونت حد قونا جو أقوالاس أمارنيا لواقع عند حرمة إنسي بأمارنيا تواقع هاين دسيلن يا أنا ولا كو حكا ريناي حكا ولا تنام حرس يا مان ولا تمغات ولا مشواتين ولا جس للخنا ما تايدا تقبل أمارنيا تخيل كاجن بيانس نشيء الرداد أنمو ساتن لدسيلون كواقعها دحر أمارنيا لي خال كاجن ساتن لك أي سامعين دحري لنس كيد برد حزت هاي تقبر مسيرك عندي نشت خليخا حدا ودا يا تايتلن أفكر شالو تلن أفكر شالو كذا دم كأوللا قنجنش ودي سكيبه قنجنش ودي قنجنش ودي تلا مجموعة مسخطو تلا أول بركان زي هنزانالك قنجنش ودي قنجنش ودي تلامو دسيلا قنجنش ودي كي ترسع يا لا اتو سكتو محروتو كم حارون اتو بتودي مساكن تودي مساكن قنجنش ودي كأولا لا قنجنش ودي قنجنش ندي ودي ودي سكبه ودي قنجنش وديتي مالتي وديتي مالتي وديت قنجة مالتي ودي هيا كأولا لا يتنو متنوريو تلال يتنو متنوريو متو يتاعي يتنو متنوريو متو يتناوري جرافيا با كيوبليا بس مش اللعط لاني بسرو انا سمعنا شان سمع زبهم شخصتي بقى ترى والله فليحه كلكم فلاح أمارة نتيني اوي عشان أمارنيا تواقعته اتو بامو يأتون لشكورين عشاق أنا كأتولي يتو شكورين لكي أمارة الناقر أو أمارنيا لتناقر يتو دي لكي ولذا حسات قوارصاني لي فريق إيلو أصنع عيونكم I'm not gonna marry you. I'm gonna become single. I won't do that. It's fucking crazy. What did you do? You're tired of like I don't do that. You want to go and take your bath? What happened? ሰላም እንዴት አለን? ሁሉ ሰላም አለን። ደህና ነን። ደህና ነኝ እኔ ቆንጆ። አንተ አላስገቢ ሰው እሺ
يا انا فكر يلا سلام. كومنت عارف حمدها يا የናው ከገባው ነው ما انا بالشلا 24 ماريكا ሰላም እንዴት ነሽ? ሰላም ነው? ደህና ነኝ። ሰላም ነው፣ እግዚአብሔር ይመስገን። ሰላም ነው። የኔ ቆንጆ ነሽ። አመሰግናለሁ። ቴንክ ዩ መርሐባ አኪ ሰላም ነው? ሰላም ነው አባቴ። የኔ ፍቅር ሰላም ነው። የኔ ፍቅር የኔ ማዕር ይቅርታ እኔ ጋር ግን የኔ ውድሻለሁ። እንጮህ ዝም ብለን እሺ ታይሉ ያ ታብታ ጎርኩላ አዝገዛ ዘላ ታብታ ዘይትገብር ኮመንት ጥራቅ ጻፋ ይቆም እንዲያም ፋሚሊ ኩላ يسي خيالي زال مهر زال نركخات ምን ግራ እኮ የኔ ቆንጆ እኮ ይላል خالي خال ታብታብ የኔ ውድሻለሁ ና ንውድድ የኔ ውድሻለሁ ትሎ ودي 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 ውዴ አው አው ሪናይ ሰላም አላልኩሽም ይቅርታ እሺ مدينة اكيد تشكري الله ودنا አለን አለን አዎ እኔም ጎልዬ እንደዛ ነው የተረዳሁት። ታብታብ አድርጉ ጋይስ። ሪናዬ ወይ ፎሎ በልንበል ያን እዚያ መሪካ ማራኪ ፎሎ ተባ ተደራረጉ ከሸላ ጋር አሪፍ ሰው ምርጥ ሰው ፎሎ ባክ መልሰልኝ። ፎሎ አድርጌያለሁ። ያ አሪፍ ነው። እንታይ ያሉኝ ካሊ ማለት ተጫወት ሲ ፎሎ ተጋወር አሪፍ ሰው ይሸላ ማለት ይለያ ያ ሜርሲ ቴንክ ዩ የነ ያ መለስኩ የነ ፍቅር የነ ያው ጀሚል ስካይ ዛሬ በታተም ይበል ማራኪ ነገር ነው ያመጣው ታብታብ ጋይስ ታብታብ እንጂ ጋይስ ታብታብ ቆንጆ ነሽ ምናምን አትላም አይቱ ላይ ድኻ ታብታብ ያ እንታይ ሸላ ሲያሳፈ ወርቂ በአኸይ ይዛረባለሁ እንታይሉ ይዛረባለሁ ዳ ኦይ ፅገን ከይተምፅልና ወደ ንኸይታብታብ ገበር ኩሉ ካብ ክንደይ ኣለካ 405 ታብታብ ገበር ንኩላኩም 500 ታብታብ ዶ ትገብሩ ነርኩም ሲትረዳ ክንደይ በፅሐት ታብታብ ስታይ ወስደልኩም ፋሚሊ ታብታብ ገበር ኩሉ ኦፕኒንግ ታብታብ ሸላ ቆንጆ ይኺ ምናምን አላ በአማርኛ ቆንጆ ይኺ ገለላ ቴንኪው ኔ ቆንጆ ጎል ያምሳ ሚልኪ ዩ ስፒክ እንግሊሽ ኖ ስፒክ እንግሊሽ በትግረኛ ንገረኝ እሰማለሁ። ትግርኛ ትዛረቢ እሰማለሁ። እውይ ፅብቕተይ ትኸንፈር ክዳ ደስ ኢሉ ንክበልዖ ክንደይ መዓልቲ ሕፀብ ነብስኽ ኣብሶም ኣብ መዓልቲ ደስ ኢልክኒ የቀን ያ ምንከን ምንባር ማለት ንዓኽ እንታይ ስዊት ላይክ ስዊት ጎል ትስቂያለሽ እዋ በይ ይውለኛል ወይለከ የነ ውድሻለሁ ወይለከ አታ መንከመ ሰላም ብለሕና ታብታብ አድርጉ ጋይስ ታብታብ ያኔ ሌላትካ አይብልን ኣብዚ ኣለካ ገንዘብኪ የነ ውድሻለሁ ገንዘብኪ ኦኬ አታ መንከም ስራሕ ይልዲ ያ ቴባክሽ ኖቪየ ክርስቲያን ለለፀ ኣድራርባ ለለፀኒኻ
ماكينة با ما يكون نعم أتروف تانترا تفيك أنت تفيك هل بيركي باي ولا تيك توك سجدي فيكيو باي تفيك هل بيركي باك باي بكت أيبلن بي تقدرش نزبل تقدرش ما قطع ما أيبلن تقدرش نزبل تاب تاقور خاب تاقور كلها በታብታብ ብቻ ነው 244 የደረስኩት 233 የደረስከው በታብታብ ብቻ ነው። ይሄ እኮ በጊፍት ነው እኛ ጋር የሚደረሰው ማራኪ እኔ ጋር በጊፍት ነው የሚደረሰው። ወደፊት እኔ አባቱ ይልካም ማን አባቱ ነው ፌመስ ነው ሸላ እኮ እሱን ገርሞኝ እኮ ነው እንዴ በታብታብ በጣም በሰው ላይ ተወዳጅ ያለው ፌመስ ነው። ንገሩ ዲና ሸላ ያ እኔ በጊፍት ነው ለምን ደርሰው በይ እንደዚህ ላክል ዲያሰብ ፎቴካ هاي خات سرح وينك بتابتاب بتشاس قلتميت قريت يومها بناي ناسي بجيت قلتميت تحرف سوي خمالتي ولا كله واي ثانك يو بليو ثانك يو برازيلي بليو ثانك يو يا انا دحين صبغي بليو ولا بملكع ولا براسي እንደገና ካ አትሐዛዝ ሳይነ ሸላ ዝባሃል እንደገና ካ ያ በፍቅር ካ ያ በጣም አመሰግናለሁ። እኔ አሪፍ ሰው ነኝ። በእንትን ትርጉም እንዲ ማለት አላካ በመልኬ ዋላ በስርሐይ እንዴ በመልኬ በስራዬም በጠባይ ምናምን በጣም አሪፍ ሰው ነኝ። ለዛ ነው እያለ ነው። አዎ ለዛ ነው እንጂ እንዴት አስገብቶ እንዳጫውተን ራሱ እኔም በተኝነት እናስገባኝ አላውቅም። እንዴ ሰው ተስለነበረ እዚህ ጋር ደግሞ ይጻፉልኝ ነው ፌመስ ነው የኤርትራ ፌመስ ነው እያሉ ነው እዚህ ጋር። አዎ የኤርትራ ፌመስ ነው። ኦኬ አመሰግናለሁ ቤሉሺ አመሰግናለሁ ያመሰግናለሁ አራደሽ ያመሰግናለሁ የነ ወለላ የነ ማዓር የነ ሁሉ ነገር የነ ፍቅር ያመሰግናለሁ ወዴ የኔ ይልካ ስማንቴን አታና ስማን አሪፍ ወጣ የኔ ፍቅር Yeah. Okay. Nathan, he will be, I hope. Let's go, family. President እያሉን ነው እዚህ ጋር ሼልስ he is our future president እያሉ ነው። ብሽሜ ያ ለይሰቲ አንተ ለይሰቲ አውዲኝ ዋንቲንግ ሰትኝ አይነግረንም ቢ 네 하이터바트 혼하기대 하이터바트 혼하기대 하이터바트 혼하기대 ሳለ ነው ስምክ በቅርቡ አስመራ መምጣት ፈልጋለሁ። ፕሬዝዳንት ሼላ ነው አይደል ስምህ? ፕሬዝዳንት ሼላ ነው ሳለ ሸላ ነው ያ ኣብ ኤርትራ ድሃት ነበር ኣብ ቀረባ ግዜስ ኤርትራ ክመጽ ይደል የትለካለ ተምሲሞ ዋ ቤቱ ፍልታይ ታይኻልካ ክመጽእ ኖ ኣነሲ ክመጽ ይደል የትለካላ ማራኪ መና ማራኪ እኔ አስመራ መምጣት ፈልጋለሁ። ወይ መረኬ አዲስ አበባ ኤርትራ ትመጣው አስመራ እንታላትኒ አስመራ no Maloya you come in Asmara yes I come from Maloya maybe 13 kilometer እሞሲ ናባ ሐክመጽ ይደል የትለካላ ዋይ እስኪ ምናልባት ናባ የነ ፍቅር እሺ ቅበላ ድኻ
أنت مريندا يلست له مريندا أنا لا شاي ست اللغوة እንዳይዘጋብሽ ሪናዬ ይዘጋብሻል። ቲክታክ ዝም ብሎ መዝጋት ጀምሯል። بريتو باك هو حجو فليتكم فهمي لقناتكم معكم تاب مقباركم كوبي مقباركم ثانك يو تاب تقول لهم ياخذكم تاب ياخذكم حتى شلا يتردد كان بيت هيدي عيلاتك مسيلك أنا سي عيلاتك عدي سابات نقدي أسمرات نبر ندحر خين كاسي أسمرات مزيد اللي يمو تمتصدوك عيلاتك هو الشيء طوالي سكو معراكي عدي سابات أسمرات اللي ميلو አይደለም እንዴ ኦኬ አስመራ መስሎኛል የት ነው የምትኖረው ሸላ አብይ ኸት ነበር ትለካላ أنا هولندي يقمطال ሆላንድ ኦኬ አው አይሰማው يا أيوة أنا عارف سوي حاجة تلكالاش له Yeah, thank you. Nice to meet you, Belia. Nice to meet you, my sister. I love you. Nice to meet you. Ciao, Belia. Yo, ciao, Belia. Ciao, my family. Love you so much. ኦኬ እሺ يانا ودي شالو يانا فكر يانا كل نجر يانا معار يانا فقري يشنف علو يانا كل شيء. I love you so much. Peace. ቻው በቃ እንገናኛለን እሺ ሪናዬ መልካም يا ciao. ደህና ነሽ? በሉ መልካም ቆይታ ደህና ደሪ ነው አንተ ቲክ አሳብ ገብቷል። ደናደሩ እሺ መልካም አዳር يانا كل نجر. ደህና ነሽ? እንታይ ደኣ ኮንካ ዋዕ መራሒና ትብል ፅቡቕ ነገር ይሕጉሰኩም ደለኹም ዋላ እቲ ቃላት ኣዋፃፃ ገለ ኮሪዕኩም ደለኹም ብኤርትራዊ ምዃንኩም ኩርዑ እንታይ ደኣ ኩርዑ ኤርትራዊ ምዃንኩም መራሒኹም ሒዝኩም ዳ ኩርዑ መራሒና ንቅድሚት ጥራሕ ኩርዑ እወ ኩርዑ ጥራሕ ናብዛ ዓለም መን ተሓጒሳ ክትነብር ንሕና ከይተሓጎስናስ ንሕና ከይሰሓቕና ክንሓልፋ ዛ ዓለም እምቧ كيسحقنا هنقرك كيسحقكم تقربوا خبز عالم زي هو لك الدقيقة كيسحقكم بشنكة بحساب ترى أريكم كنت ماتوا هو لك الدقيقة ها تاي خوين كونيلكم هو لك صوم ده أقدم تسحق لكم برت نعاهم إلا أن تفتح نبز عالم هو لك ينا فكر ينا قنجة خن بلمنا جانا ينا وعر ينا ولا لا ينا خلف نفسي يقول كنا بلمنا جمر هو لك الدقيقة መንግስትና ህዝቢ ወቲርና ሩኡ ዶ ይልበልናኩም ሩኡ ኢልና ረብሪብናና ኣደንዚዝኩምና ባዕ ኣደንዚዝኩምና ማኔጋ ኣደንዚዝኩምና ማይ ፋምሊ ኣደንዚዝኩምና ወላ ሓንቲ ክንገብረኩም ኣይንኽእል ወላ ሓንቲ በቃ ወላ ሓንቲ ኣደንዚዝኩም ና እምባ بابا إسياس اي عيني معري دحندون يدي بلي بيزف كركوا شيل حوي دحندون يلا اسقبير مسجد كم يلا طيب اخونكي الحدا تقدي في اللقوة يكون انت عاده خاص نتم ايرترانسي صبغاي تمهرو من زلخا دو قلي بلنا راعنتوس انا استاي حماق مهروكم على الاخرى يساوك كده اذا تايم نورمال حطوا حتى مشرو ان شاء الله حاولي حتى دس يلا هاي هذه تمزي كتزارب كل خاسي تكتب له زلكات بسنة ساعات كتزارب ولا كتايدي كاني إذا أزبالك كبادة بسنة ساعات أنا لميدا كهوينة إمبر كبادة تحدي كاميرا
شت وا يا تحت يا لا شيخرنيت ما انت لا تحت زياسك انت لا تحت ما بحكي يا تحت وا أبغى أعرف لهم مالتي أبغى لهم أكون نسب كنت أعرف كم لي كانت أميت كان نسب كبيري مالي بخالف ودم ترى يصرف دا موسيقى غلغله يصرفهم شورم تا دقالا غلغله ما هذا راب ولا موسيقى رابران دري هم كا ناي عمري مدرف لا هبدر هذا هم دليتهم مدرف خلينا نصنا دالو ما كودا نسب مبر نسب ندم متصرف زلو نمن ندم تصرف زلو نسب ندم تصرف زلو نسب يكون وا نمن دا نسب صلاتهم ندم صلاتي كان ادرف زلا ما سبلك ندحر صلاته هكون صلاة خن ندحر كوين حد سب زخنا نجرجير كلام ماي تري كاين نعوى ملكتهم نيم فتاي تحاول دفي كم ندحر كوين نورمالي تري كاين وا ندحر تبايس كان نورمالي ملكتهم حق مغنى تنقى خلاص نو حدا بس إله خلوص عارف قافي حلت لاني تفضل ناين تمكفحه ناين يا ناين سوري لا كومي لكم كل لا انا استعرك خبو جوجلو كاي حتى لا حد ما بعرف مع سقف حكوين صح جوا عفوا تلفح ما يدشيها لا يا نقول نودو كيف على بخمن يا يا ندير عب ساينس عب جوجل دريتو عب جوجل تو ما حد اقول كذا اقول كريو وش لا ايوه عب جوجل ورقه ترام لا تباي كم اي بحال ايه هاي كم اي بحال بحفشه حرايد بحال وا لا ما لازم هذا خاك نبي تحت غطى شويه كني بتحا قلت ميتي انت لا اتناي بوت لك هذا بوليس دارجني هاي سمعني لا حاول